سردار حاجی انصر خان یاکھیاݨی ساݙے دوست دی فرمائش دے مطابق انہیں ݙو جوڑے پیش کریسوں۔ اے ساݙا صحافی بھرا ہے، فرمائش کیتی دی۔ آکھدی بے درد ہاویں، تیں وی درد ݙتے، تیکوں دردیں دا کیا حال ہے؟ دل درد کریندے مونجھ کنوں، پیا پھٹدا جگر وی نال ہے۔ میݙی اوکھے سوکھے نبھ ویسی، تیݙے وقت دا ہم بھئیوال ہے۔ بے درد عمران کوں چھوڑ جو ڳئی، توں وی خوش وس خوشیاں نال ہے۔ واہ سئیں واہ۔ حاجی انصر آکھدی، تیکوں عادت ٻانہہ تے سمݨ دی ہئی، توں وی سمدا ہاویں ٻانہہ تے۔ واہ۔ توں آہدا ہاویں نہ چھوڑ ویساں، ول سمدا ہاویں ہاں تے۔ ہاں۔ تیݙی لالچ دی جو یاری جو ہئی، توں وی لالچی لالچی ہاویں۔ واہ۔ کیا پتہ ہا عمران میراݨی کوں ول توں وی درد وی ݙیوݨا ہاویں۔ واہ سئیں واہ، واہ، واہ۔ ذرا ہک منٹ۔ تیݙا وعدہ ہا اساں جٹ رہسوں، ݙتی دھوکا تئیں اساں جیندے ہائیں۔ واہ۔ تیݙا وعدہ ہا اساں جٹ رہسوں، ݙتی دھوکا تئیں اساں جیندے ہائیں۔ تیݙی سوچ وی ہئی نیدان وانگوں، کیا سوچی تئیں اساں جیندے ہائیں۔ تیݙا دل وی ہا بے ترس وانگوں، کیا ترس کیتی اساں جیندے ہائیں۔ واہ۔ تئیں سوچے عمران میراݨی مر ویسی، ساݙا رب وارث اساں جیندے ہائیں۔ واہ۔ ہک سی نواب باقر خان دی فرمائش دا ذرا ݙوہڑا آکھو چا۔ اگر یار میراݨی تھیندے ہائیں، ساݙے تیݙے نال نبھیسوں وعدہ ہے۔ خیر ہے، کوئی ڳالھ کائنی، ہوندا رہندے، مسئلہ کائنی۔ بھل ویندے بندہ، توں ولا چا آکھ۔ کٹ ہݨ۔ خیر ہے، کوئی ڳالھ کائنی یار، ایندی ٹینشن نہیں ہوندی۔ کٹ گھدے۔ او توں خیر ہے، توں ونڄݨ ݙے گھن۔ خیر ہے۔ اچھا، سݨ، ہاں، کٹ ݙے۔ اے بریک لا۔ میکوں شوق ہے نانگے پالݨ دا، حاجی انصر۔ واہ سئیں واہ۔ میکوں شوق ہے نانگے پالݨ دا، اساں مشکی نانگ پلیندے ہیں۔ واہ۔ ݙکھ ماڑݨ نانگ دی فطرت ہے، ݙکھ صبر دے نال جھلیندے ہیں۔ واہ سئیں واہ۔ اساں تن دا ماس کھویندے ہیں، اساں جگر دا خون پلیندے ہیں۔ ساہ حاجی انصر کہیں کوں کوڑا نہیں، میں شوق دے نال مٹیندے ہیں۔ واہ سئیں۔ شوق دے نال مٹیندے ہیں۔ واہ سئیں واہ۔